واجہ عطا اللہ، باز مردم ہمے گپا جاں کہ گشندہی کہ استیں یک محنتے، کوششے، باز مردم گوشی اللہ ءِ دادے، چہ غیباں چہ کئیت مردم گٹا نندی۔ او کہ استیں تو وتی عملانی توکا گوستگے تو دیتا۔ او تئی خیال ءَ کہ استیں چی اے؟ وت مردم گٹا اے رنگیں چیز پیداک بی، اگر مردم کوشش کنگ لوٹی اے باروا۔ منتوار واجہ، منتوار کہ تو شریں واجہ گپے جات۔ شریں گپے تو جات۔ نوں گونڈکے لطیفہ اے، من ترا سنائینی واجہ۔ گوشی شاعری دادے خدائی، اے حقیقت ءَ نا۔ شاعری دادے خدائی گوں ہر کسا بار نہ بیت۔ شاعری دادے خدائی گوں ہر کسا بار نہ بیت۔ آ چکے گنوکیں پاگلیں دماگے نے، او نامے الڑیں، بلے مات آئی ءِ چارگا سے نہ بیت۔ چمے کہ کوریں، چمے کہ کوریں پہ سرمگا دولدار نہ بیت۔ نوں واجہ اے او، اے اللہ یک بہرے چہ ہما گٹا چہ کہ بالکل اے شاعری، اے گلوکاری کہ ہمو دستا، آ کسی دستا بوتیں تو واجہ باز آ کت۔ پچا انو یکے ترا گپ وش باں، یکے ترا کسے ہما گپانی ہما مطابق تو شے واقعی اے اڑے تو کسے تئی گٹ اے وڑے تو گلوکاری بکن۔ گٹ کہ اے وڑ بی، پہ گلوکاری نہ بی۔ لہتے واجہ وتارا انچو پہ زبردستی، منی نسبتا پہ زبردستی تو واجہ کسے وتارا گلوکار کنگا ایں و جنگا ایں۔ بچا ایشی تامی دگر۔ شاعر دگہ باز ایں واجہ، بلے ملا کمالان ءِ وڑیں شاعر پیداک نہ بیت۔ آئی ءِ الفاظ، آئی ءِ گپتاراں کس کت نہ کن۔ باز ایں، ہر یکے وتی اندازہ جانت، بلے آئی ءِ مقابلہ ءَ آئی ءِ نتیجہ کس کت نہ کن۔ او بلے تو واجہ، واجہ انوگیں مثل شاعراں، گلوکاراں، انوگیں شاعر گلوکاراں، سبزل سامگی واجہ یک بے تعلیمی بوتا، بلے آئی ءَ چی بوتا؟ آئی ءَ گٹا درد مان بوتا، گٹا سر مان بوتا، گٹا افسوس مان بوتا۔ او نوں واجہ انوگیں دور ءَ وا جان ءَ انوگیں دور ءِ توکا وا ہمشیں وا پچا انچو تئی گٹ نہ ایں، دگہ دو انچو ہما سوزاں، سازاں۔ ساز کجام ایں؟ تئی گانا ءَ شودیت، تئی گانا ءَ برابر کنت، نوں ترا دنتے، بلے ہپتگے لگی یک کیسٹے پر کنگا۔ پرچا کہ واجبند نہ آں، اللہ ءِ نیمگا چہ نہ آں، اللہ ءِ دادے نہ ایں۔ اے تعلیم کنگا ایں، تعلیم بگی، اللہ ءِ نعمت نہ ایں، تعلیم بی۔ اے گڑا نوں ہمینچو ساز توکا روتیں کہ منی گٹ وش بہ بی، منی گٹا وش بکن، منی گٹ آواز صاف بکن، و منی گٹ برز بہ بی۔ ایشا نوں ترا واجہ ہما لوڈ و ہما اسپیکر و ہمے تئی گٹا مساعدہ گون انت گوں۔ چونکہ گوکے دم بہ بند، جوگے بندے، چی گوکاڑے گور بند، ہمے پیمیں۔ اے منی گٹ گڑا نوں اسپیکراں گون ایں۔ منی گٹ واجہ ہما مشینا گون ایں، برز کنت و صاف کنت و شودیتی۔ او آ کہ واجہ اللہ ءِ نعمتیں، اللہ ءِ داتگیں دادیں، آ مجال نہ، نہ اسپیکر لوٹی، نہ لوڈ لوٹی۔ او۔ اللہ دگہ یک جستے چو اے رنگا ایں کہ تو کہ استیں کجام وڑے گیشتر شعر جتا، ترا تعلیم وتا استیں و کہ استیں ترا شعر کئی کئی جتگاں و چونیں کلاسیک وہدی رنگ ءِ شعر جتگاں، ہما کوہنیں مزنیں شعر یا کسانیں شعر جتا یا تو سوت و نازینک جتا، تو کہ استیں چونیں شعر جتا و تئی جند ءَ کہ استیں کیسٹ وت کشتا یا نہ، نہ کشتا؟ من قرباناں تئی واجہ ءَ منی جند ءَ، پرچا ہما گانا و ہما سر و ہما درد بوتا، منا دوستر بوتا۔ و قدرتی اللہ ءَ منی دل ءَ نشتا۔ او چو من جتا، نئیں سبزل سامگے گانا ہاں جائیں، او عارف گانا ہاں جائیں، نورخان گانا ہاں من جائیں، عبدالعزیز کراچی والا گانا ہاں من جائیں۔ بلے دردے کہ نعیم پنجگوری ءَ من زیادہ شوق بوتا۔ او کہ نعیم پنجگوری ءَ کوشش من زیادہ کتا۔ ہما زانی آئی گانا ہاں چیزی من برتا، دلا نشتا تو واجہ۔ او نازینک، نازینک من ترا گوشیں کہ نازینک من گیشتر منی توجہ پہ نازینکا بوتا، ہم نازینک ہما جہین و ہم زانی۔ اتو واجہ نازینکا و نازینکا انشاءاللہ اللہ شکرے۔ نازینکا من وڑ وڑیں نازینک زانی۔ وقتیگیں بلوچی نازینکاں، سالونکی نازینک، ہمے ٹیما کہ تعلقہ براں کورگاں۔ او ایشاں ما بالکل وا معروفاں و زانی۔ او نازینک من جتا ہر وقتا۔ گانا تو واجہ ہمیشہ ما کیسٹ نہ کتا۔ اچھا ما ہمینگو منا بلکن گائت نبیت۔ بلکن 20-30 سال برز ہمار توکا۔ پلے کہ استیں نازینک واجہ منا ہم دوست بوتا۔ یقین کن نازینک منا سک دوست بوتا۔ پچا من نازینک جتا۔ او۔ عطا اللہ تو سازندہ ئے، تو ڈھول، تو بینجو، تو تمبیرگ در برتا۔ ایشانی کسیں جنگ واسطہ چونیں چونیں کار مردماں چے کار کنگ لوٹی بزاں کہ ایشانی سکگ واسطہ، ایشانی واسطہ کہ استیں مردماں ہما چیزے حب لوٹی یا استادی کرا روگ لوٹی یا وہ کہ استیں دماغ بازیں جنگ لوٹی، ایشی ء کہ استیں مئے گوشداروک کم بگوش گوں کہ تو کہ استیں چے چے کتا ایشی ء پہ ایشی سکگ ء؟ اچھا، ساز و انچیں چیزے نازرکیں، انچیں چیزے نازرکیں کہ انچیں جاگہے ترا لوٹی کہ آئی آ وت یک دماگے۔ ساز چونیا وت یک دماگے۔ ہاں۔ نی دماگ ء مطلب اشیں، نوں آئی ء سرا مردم نندی، بعدیں آپ دگہ ٹیکشن، مایوسی، پریشانی، فکر آئی ء مہ بیت۔ آؤ، ساز ء سرا کہ یک کسی من تعلیم کئین، سکیں، آئی ء سرا وڑ تو نندے، آ دگہ ٹیکشنی، مایوسی، پریشانی، ذہن صورتی ء، یعنی آئی ذہن یعنی نارمل بہ بیت، دگہ پریشانی آئی پشت ء مہ بی۔ انوں باز مردم مثلا گوشی اڑے ایشیں آئیں چینگو سازا استعمال کنن، اے وڑا نہ بی۔ او اے وڑا وجہ نہ بی۔ پدا ما سرا کپتا۔ او پدا یک حبی، یک حبی ہمے مطلب ء انچو کہ ساز تو دلا جاگہ دیئے، دلا دوست دارے، واہگا دارے، گڑا ہما گانا ہا واہگا بدار گوں۔ جب تک گانا تی دلا کہ میئے، آ ساز نبی تو واجہ۔ ہما ساز گانا تی دلائیں، گڑا تو آ سازا تعلیم کت کنے۔ پرچا باز مردم ادا اتکا من کرا کوشش کتا، بلے آئی آئیر دگہ وڑ بوتا۔ بلے طبلہ شروع بوتا، بلے بنجوا شروع بوتا، اے وڑا نبی۔ یا بر یک چیزے حاصل بکن، آ دومی رندگی۔ او پچا دو دل نبی نا، نون تی یا دل بار طبلہاں، دل بار بنجواں نبی۔ گڑا یکیں پکرا گڑا ہم بنجو سرا اے کن۔ بنجو سرا اے نہ کن، مثلا یکیں پکرا طبلہ سرا اے بکن۔ ہر چیز ء یک رپکے، ہر چیز ء یک ماحولے۔ او یک شوقے۔ پتہ شوق ترا وجہ ہر چیز ء لگ گیت نا۔ بس۔ گڑا تو اگاں من بوتگاں وجہ منا دگہ تعلیمی، دگہ چیز نہ بوتا، دگہ تعلیمی منا کسا نہ داتا۔ بلے من کارا چھٹی کتا، دست نہ ششتا، یا بری وجہ بنجو ء کرا شتگاں من لازم۔ پجرا پاتگاں، بری بنجو ء گلائش بوتگاں۔ پتہ شوق ء من چڑھتا نا، تو واجہ نا۔ شوق ء من چڑھتا، ما شوق ء من نیشتا۔ او شکر انت اللہ ء شمئے دعاہانی برکتا۔ ہما یعنی براتے دوستے کہ تئی ٹیم پاس بی تو واجہ ہمے حسابا۔ او یک دماغے تو واجہ چیزا دماغ تو کا نادینے آ چیز کامل بیت۔ او۔ عطا اللہ تو گوں تمبورگے گوں پجیا شاعری سوتے مارا یا کہ نازینکے اشکنائیں، تی باز منتواریں۔ غمانی، آچشاں سینہ جوشانے۔ غمانی آچشاں سینہ جوشانے، اے دل چوکاں چہ آندیکا روشانے، اے دل چوکاں چہ آندیکا روشانے۔ اے وشبو وانزراں بازار میتڑے۔ وشبو وانزراں بازار میتا، پدا مسکو دنا دل برمشانے، پدا مسکو دنا دل برمشانے، اے دل چوکاں چہ آندیکا روشانے، اے دل چوکاں چہ آندیکا روشانے۔ غمانی، اے غمانی، آچشاں سینہ جوشانے، غمانی آچشاں سینہ جوشانے، اے دل چوکاں چہ آندیکا روشانے۔ گناہ چی منی من وت نزانڑے، او گناہ چی اے منی من وت نزاناں، منا بے کارچا چو دنیا کشانے، منا بے کارچا چو دنیا کشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے۔ غمانی آچشاں سینہ جوشانے، غمانی آچشاں سینہ جوشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے۔ اے دنیا دروگے بازارے مبارے، او اے دنیا دروگے بازارے مبارے۔ منا چی چی ترا چی چی گوشانے، منا چی چی ترا چی چی گوشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے۔ غمانی، الے غمانی، آچشاں سینہ جوشانے، غمانی آچشاں سینہ جوشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے، اے دل چوکاں چہ آندیکا پروشانے۔ واجہ عطا اللہ، تو کہ استیں وتی گڈی کلو پیغام راجا چے دیگ لوٹے؟ گشندہی بارہ ءَ، میوزک بارہ ءَ، ساز و زیمل ءِ یعنی باروا تو وتی راجا چے گوشگ لوٹے؟ وتی راجا را ہرچ کلوے دیگ لوٹے کہ استیں تئی کلوہ ما راجا سر کناں۔ منی کلوہ واجہ گوں راج و برات و دوست و عزیز ہمیشیں، ہرچ شوقے، ہرچ واہگے آہاں داشتہ، ہمے واہگا، ہمے شوقا واجہ دلا بداراں، جاگہے بدیاں، پرچا اے میوزک، اے پن انچیں چیزے ترا کستیں دگہ منافقی، چست ایریا، دگہ برائیا نیلیت وا۔ بالکل گارنٹی۔ او، اے سکیں یک چیزے تو واجہ کہ آ بزاناں، او ہمے شوقا آہاں گونے یلہ مدیاں۔ او دومی مئے گپ ہمشیں، راج وا سرپدیں، مئے دوست، مئے برات وا سرپداں، وا زانتکاراں، وت ہزمتکاراں، گشندہ کاراں۔ آ کہ گشندہ کاراں تو آ شاعر، شاعریاں، شاعراں واجہ آہاں بچار ماشاءاللہ۔ آہانی عزتاں بچار، آہانی تمیز و نندگ و پاداگاں بچار۔ او تنگتا واجہ انچو مئے مکران بیلٹا دگہ ہر جاگہے آ چاہے بہ بی، شعر و شاعری است۔ میزوکی است، بلے تنگتا اشانی نام کس ءَ پہ برائی نہ گپتہ۔ ہر کسے بروتے، آیا دوست داریت، دلے داریت، چاہے گونڈینی بیشار، چاہے مزنینی بیشار، او چمے داریت۔ منی کلا تو واجہ گوں قوم و راج براتا ہمشیں کہ شوق آہاں داشتہ، کسے آ شوقا وتیگا یلہ مدیاں و دل پروش مباں، انگا دیما برواں، دیما برواں کہ دوستی، مہر، محبت بڑی۔ ہمے میوزک ءِ واسطہ و ہمے شوق ءِ واسطہ، ہمے فن ءِ واسطہ دوستی و مہر ہستیں۔ اگاں مئے توکا وجہ اے چیزے گپتار مئے مہ بوتیں دل ءِ توکا و چیزے ما مزانتیں، مارا کس ءَ دوست نہ داشتگا۔ اے گپا آو زاناں تو سرپداں تو واجہ ئے۔ منی وجہ کلا ہمشیں کہ وتی دل ءِ شوقا مہ پروشاں، اے چیزا دل پروش مہ باں۔ واجہ عطا اللہ، ما تئی لک منتا گریں کہ تو کسیں مئے ہمراہداری کت و مارا شرپ بخشات و وتی قیمتی وہد مارا دات۔ اے کسیں چہ تو چہ ما بازیں چیزے در برت و کسیں ما تئی باز باز منتواریں و پہلی لوٹیں کہ ما تئی قیمتی وہدارا کسیں گپت و اللہ پاک ترا سلامت بکن و مدام سلامت باتے۔ تئی ما باز باز منتواراں۔ دردیں برات واجہ لطیف صاحب۔ او واجہ، من چہ تو واجہ پہلی لوٹی۔ من چہ تو پہلی لوٹی کہ تو واجہ وتی واب و وتی ہما وقت چما واجہ گوازینت و مئے ہمراہداری کت۔ و باز باز واجہ ما منی وڑیں واجہ مردمے، منی وڑیں کسے کہ تو اے زبیر بلوچ دشتا چے، واجہ خدا بخش بلوچ ابوز دبیا چے، واجہ عبداللطیف بلوچ چاجمان اچ کہ گوں ما ہمراہگیری کت، من شی واجہ سر صدا کرزے۔ او اللہ پاک، اللہ پاک، پاکیں رسول و پاکیں قرآن شمئے واجہ مدد با، شمئے پشت و پناہ بات۔ ہر وقت واجہ اللہ شمارا سبز و آباد کنات و مئے دعائیں گل و شادان کنات۔ گم و سکی مگنداتے، دائما گل و شادان باتے۔ بلے گوں وتی برات و قوم، گوں وتی راج و قوم ءَ۔ من مسٹر الڑ فقیر چہ الامارات گمبز شمئے کرا واجہ اے بہاناں کنگا ہاں، اے الفاظاں۔ سر صدا کرزے واجہ سلوٹے منا گوں واجہ عبداللطیف کرا، واجہ زبیر جان کرا، واجہ خدا بخش بلوچ کرا۔ منتواراں واجہ۔ تو زبیر جان ءِ گپے دلا اتک۔ نور محمد نوراللہ یک گانا ءَ جم وقت زمانگاں۔ شی چینکا موچکین ءِ موجدہ وار ءِ تو، ریدگیں دام ءِ شکار ءِ تو۔ نو واجہ اے واجہ خدا بخش زبیر دشتی اے سمجھکاں چینکاں۔ مطلب چی؟ مطلب ہمیشیں کہ مئے برات، مئے دوست، مئے عزیز، مئے قوم یا مشت بہ بیت یا ہمدست بہ بیت، مہر و محبت بہ بیت، دوستی و برادری بہ بیت، کس کس ءَ چہ جدا مہ بی، ہم تپاک بہ بیت۔ ہر وقت ءَ گوں میری ءِ کلات ءَ آہانی گپ و دیوان بہ بیت۔ چو مہ بیت گوں یکے یکے ءَ گوں برات ءَ جدا بہ بیت۔ ہر وقت ءَ گوں میری ءِ کلات ءِ سربراہ واجہ خدا بخش بلوچ، واجہ عبداللطیف صاحب، واجہ زبیر دشتی ءِ گوما ہمراہ بہ باں، ہم تپاک بہ باں، بلکیں اللہ روزا، بلکیں شو، بلکیں ادا نبو، و اللہ شمارا سلامت بکن۔ و ہر وقت ءَ واجہ مئے دعائیں چہ ادا چہ ملک ءَ، اللہ شمارا واجہ سلامت بکن، زندگی بدن۔ اللہ زندگی داں، گندگی بی زبیر جان، واجہ خدا بخش، واجہ عبداللطیف۔ انشاءاللہ اے نہ مرتیں پش کپتیں۔ ایوا۔ منتواراں واجہ شمئے، منتواراں بالکل۔ اے گلیں گوشداروکاں، اشکنوکاں، دنیا چا کہ جوڑ بیتا، کس نہ زان دنیا ءِ تاریخ چی ایں، بس ہما کہ استیں، انسانی ہما پد و رند چارگ بیگا انت، تنیگی اے چیز پدر نہ ایں دنیا ءِ تاریخ۔ بلے دنیا ءِ تاریخ توکا وڑ وڑیں چیز کہ استیں جوڑ کنگ بیتا دنیا ءِ تہا۔ ہرچ قومی کہ کسے گوستا یا آیوکیں آہاں پہ وت چیزے نہ چیزے جوڑ کتا پہ وتی واسطہ، پہ وتی زندگی خاطرا۔ انچو کہ انسانا پہ وتی گم ءُ پہ وشی وہدا ساز و زیمل و وش تواریں گشندہی ءَ را کہ استیں جوڑ کتا۔ اے ہم گشندہی ساز و زیمل چہ انساناں نقل کتا چہ دگہ کہ استیں سہداراں چہ یا ہورا یا گواتا یا کہ استیں مرگاں و سہداراں دنیائی۔ انسان ءَ اے ابرمی چیزے نہ کہ انسان ءَ گون انت چہ مادر موجود، چہ گون مات لاپ ءَ در کہ اے چیز گون نہ۔ آ اے چیز ءَ کہ است رندا دماغ وتی فکر ءَ میلینی تو ہمے کاراں کہ است کن۔ ہر چیزے بہ بی، بلے اے چیز ہم ہمے چیزانی توکا ہوار انت۔ اے چیز انسان ءَ پہ وتا جوڑ کتا کہ آئی ءَ کہ است وتی شات، وتی گل، و گم ءُ گوں سکی ءِ وہدا کہ استیں پہ وتا یک انچیں میوزکے جوڑ کتا کہ آئی ءَ گم ءُ گوں سکی ءِ وہدا گوش داری، یک انچیں جوڑ کتا کہ آئی ءَ کہ استیں وشی ءِ وہدا گوش داری۔ او کہ استیں ہمے رنگا دنیا ءِ دراہیں چاگردانی توکا اے چیز ہستیں، توری واریں چاگردے، توری سیریں، توری کہ استیں ہرچ رنگیں چاگردے بہ بی۔ ہمے رنگا مئے بلوچ قوم توکا ہم گشندہی، ساز و زیمل ہوار انت گوں۔ او بلوچ قوم ہم کہ استیں یک محکمیں ساز و زیملے داریتیں۔ او کہ استیں بلوچ قوم ءِ وتی چہر و داباں، ہرچ قوم ءِ وتی کہ استیں میوزک ءِ وتی گشندہی ءِ تاراں۔ او ما کہ استیں واجہ عطا اللہ ءِ گلگدار گپتا۔ او میوزک انچیں پڑے کہ ہرچ کس ایشی توکا سرجم و ناسرجم نہ انت۔ نہ کسے تیوگا سرجم انت، نہ کسے کہ استیں ناسرجم انت میوزک توکا۔ حتما کسے چیزے نہ چیزے زان، کسے کہ استیں تیوگا زانتے، کسے کم زانتش۔ نوں واجہ عطا اللہ ءَ شما گوش بدارت۔ مئے اے کہ استیں گلگدار ءِ مطلب، مقصد و مراد ہمیش ات کہ مئے واجہ عطا اللہ ءَ یکے بزانتیں، آئی ءَ را دیما ببارتیں۔ او کہ استیں ہرچ دنیا ءِ ہرچ قومے بہ بی، آ وتی کہ استیں پنکاراں، وتی گشندہاں، وتی سازندہاں دیما کاراں تاکہ آ کیپ زرت بکناں چرایاں چہ۔ او واجہ عطا اللہ ءِ اے گلگدار ءَ گوش بدارت، شمارا دوست بی، وتی کمنٹ، وتی لائک ہم بکنت و شیئر بکنت، شمئے منتواریں۔